سلام أمل عالم تركو تخاتل زيادة أتيب كمين يخوم دحنا ريخوم أنا سلام يزيهر مسجن كنت أنا سلام زل هو صمون سلامكم بزحي ولا لين هم عنت بحدش بدي حزلكم يعني هو نا كارت النارز مالتي بخارت النارز كم يجرى خامس حتى خاتلني نا نشكرنا بتعمل قنجة نحن خان يخون كنت كمات اللخن مالتيو نخانس زو نيرز رز بدن بأفلح خاص كنت كمان لكن مالت بتعمل قنجة لكس زنوج هاجرات رز دقات نشأجرن نتكمل لكس بتعمل قنجة سلزغانينا رز بتعمل أنا بزح كريمي شرعية كفتن بزح دمو رز بتعمل نسمع عننا قلنا بك بعلي يقارط قال هذه كريمي تكمل كانوا مع خمس جرا حاسي ويا مالت ما ناتو فيديو نمحصارنا أكل هاو خمس جرا بحاجة بدن بنفلح لنا مالتي إنها خمس جرنا يقرنا نكنا خلنا وهنياتنا عادي خنكتلنا كنا مثلا أنا نخيط نعتنا غنجة جرنا يقرنا إننا بنزيد دوم قديت يقرنا سلام عارقنا سلسوانا قديت نكنا خلنا مالتي بقى خنحس أتلناس بقى بستغى لكن ما تأنس نخانا عينة كريم جلتنس دورا لكن نار إيوه خمس جيرة ما يكور اللي مالتي خمس جيرة قديتها بدن بخاف لحلنا كاو تاي خالي جيرة مسيركم عاوزي انت قاطعي ونفري مالتي عاوزي انت قاطعي ونفري وين في حدا ما بقى ماي بيتش اي خطق مسخر ماي እዚህ ከጥሕነ ተለኹ ማለት እዩ ዙናይ ጅል ናይን ጣጥዕሲ ምስ ገይረ ከጥሕነ ማለት ግን ግዴታ ንወይኑ ይኸብ ስለለን እዚ ንወይኑ እዚ ደሞ ንወይኑ ማለት እዩ እና እዚ መስና ልማዕቲ ቢለና ሻዕ መጨረሻ ተኸታተልዎ ማለት እዩ ይሄ ማለት እዩ አንድ ገርና በደንብ ነው ስለ ማለት እዩ እና بدم بنوصلنا كنت احنا كلنا ما من خط حننا بدم دنسلنا كاو غاميل ولا كريم حننا يمالك هذه دم ريوة انت طعي كان دي عيلات السلة مالتي كاب بحاجة المثال من انه المثال يبلت مالتي انت طعنا دمو ودينا همس كيرنا نزوكو مالتي كاوريوا زي بكرمت تقامات خلايخن ግን ፍሪዝ አይነት ከተቀመጥ ካንተ በጣም ፍሪዝ ገብተና ረያ ሃንዚ ከላ አውጪየን ማለት እና ረይወር ዝና ደሞ በሲሉ ማለት እዩ በጣም ንሽ ተገረየስ ረይወማ በዚህ ማለት ዋይ ርዝና حملس አይረ ይዝባለከ ተሐቀቁ በትክክል ግን ንሽ ተይጋሪዮ ማለት ደዘት ግዴታ ከወስደለዋ አው ጨጉርና እንትን ከይሆነና ግን ረይዋ በዚህ ማለት
እና ረይዎ መጨረሻ ሀምዝ ገር በደንብ በሲልልኝ ማለት ነው ከምዝ ሆነ ለው ንምጥሃና አክል ማለት ነው አሁን እሺ ተይዝሕል ይበለና እና ረይዎ ሩዝና ሀምዝ ገርና ናብዝ ገርና አንጥነና ማለት ነው ካው ሀምዚ ብጋርና ማለት ነው ካው እዚህ ፍርቁን አውዘጋው ላይ ማለት ነው ለካ አፈገም ጎረጣ ካምዝ ገረ ካው ፈጥሕና እየ ማለት ነው ረይዎ ሀምዝ ገረ ማለት ነው ሀምዝ ገረ በዚህ ግዴታ ሀምዝ ገርና ክንነፍ የለና ምክንያቱ ሓደ ግዜ ደቀቅቲ ነገራት ንኸይሓልፍዎ ማለት ወይ ከዓ ንጹህ ጨርቂ ተሃሊክ ደቦ ብጨርቂ ትገብሮ እና ረይዋ ክሬምና መጨረሻ ላይ እዚኣ ትመስል ማለት ካው እንተሰርሐ ዘይተለኒ ማለት ጃዝ ጎርጎና ካው ሀምዝ ገረ እዚ ደግሞ ምንም ችግር የውሉ ጅንጁ ስለዘለ ማለትና እስኻትን ወን ከምዚ ጃዝ ጎርክን ዘይት ተሃሊክን ወይ ከዓ ዘይቱን ወይ ከዓ ኮኮናት بدس نقولكن عينة زيت تخوينهم كامزي درق نخيللكن كامزي عينة زيتي تتقوم على بالكنا بتعمل يغون جرايا بتعمل دسكول مالك إن هامزي جرنا نشوفرنا نسرح نغرينا مالتيو بقى منهم جزء يتوسد منهم نجار مالتيو صريح خن ناس صراحة خلا الناس تكبركن كنسبركنا نوم عنتو علنا أزي أتمس النيرة بتعمل داس نقولنا نجات كنون تتقوم على الخلايا مالتي كلمة زيت مقبار كنيش تغريها أو مشت دمه نجات كنون تتقوم على الخلايا جنانا شجر أي سريح إنهم مالتي نازيات من السنيرة لأنهم معنتو علنا شار لايك ومن سبسرع بالمقبار بيتسوكونه نازيات من السنيرة إنهم معنتو علنا مالتي